دیکھا نہ میں نے جانا، کیا ہے دل لگانا تم سے مل کر یار، کیا۔ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام 9 تک۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ہاں۔ اڄ دا جیڑھا ولاگ ہے او اے ہے، میں تساں فالووراں کوں ڈھیر ڈھیر مبارکباد ݙیساں۔ اڄ میں ٻہوں زیادہ خوش ہاں اور اوندی وجہ ہے میں کیوں خوش ہاں۔ تے میں گھدی ہے 2021 ماڈل نیو گاڑی۔ تے آؤ تہاکوں اس گاڑی دے بارے ݙسیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ممتاز بھائی، ٻہوں ٻہوں مبارک ہووے۔ خیر مبارک۔ نا، ماشاءاللہ یوٹیوب وچ ٻہوں اچھا کمیندے پئن۔ تے اس کوں فالو کرو، اس دے چینل کوں۔ تے انہاں ماشاءاللہ گݙی گھدی ہے 2021 ماڈل، بڑی بہترین گݙی ہے۔ تھوڑا ایں کوں ݙکھاؤ نا۔ گݙی دا وزٹ کرویندے۔ ہاں۔ او، انہاں کوں گݙی دا وزٹ کرویندے۔ جی ہاں۔ اے بالکل۔ 2021 ماڈل، ماشاءاللہ، بڑی خوبصورت گݙی ہے جی۔ تے اڄ وی پہنچی ہے نا تہاݙے کول؟ جی، اڄ سویرے 6 وڄے آئی ہے۔ ہاں، اے سویرے انہاں کول اے گݙی 6 وڄے۔ 6 وڄے۔ بڑی بہترین گݙی ہے، ماشاءاللہ۔ اور تساں وی یوٹیوب تے آؤ اور اپݨا ولاگ the channel ہے، جیڑھا تہاݙا یعنی کانفیڈنس جتنا ہے اتنا بݨاؤ ویڈیو تے گھنو میرے نال دی گݙی 2021 ماڈل۔ تے میرا چینل ہے A1 TV، اس کوں سبسکرائب کرو لازمی۔ ممتاز بھائی بہت اچھے انسان ہیں۔ انہاں یوٹیوب دی کمائی توں ماشاءاللہ گݙی گھدی، دوبارہ ݙکھاؤ۔ 21 ماڈل، بہترین، 21 ماڈل، خوبصورت 0 میٹر، 6 وڄے گݙی آئی ہے۔ تے تہاکوں ایندا پہلے سائیڈ، بالکل ٹائر نویں نے نا؟ بہترین، اے نویں ٹائر۔ السلام علیکم۔ ڈرائیور صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ڈھیر ڈھیر مبارک ممتاز شام صاحب کوں ݙیندا، تساں میری زیرو گݙی گھن آئے۔ اللہ تعالیٰ نصیب کرے جی۔ ہاں، ایکوں بڑے احتیاط نال چلاوݨا ہے۔ تے میں کہ میں کمائی کر کے ݙیوݨی، ٹھیک ہے؟ انشاءاللہ، ضرور۔ میں کو تاں ٹائم ہوسی کونا، میں کیونکہ یوٹیوب تے ہو نا۔ بالکل جی، بالکل۔ تہاکوں ݙکھیندے جی گݙی دا پیچھا، اے گݙی دا پیچھا۔ اور اے اس دا یعنی کہ سائیڈ۔ اچھا، انہاں نا شیشے تھوڑا سا بلیک ݙتن شاید، ہے نا؟ الٹاس۔ باقی معلومات اساں گھندے ہیں۔ مجاہد ہک منٹ آوائے نا، گݙی دے بارے ݙسائے، میکوں تاں اتنا ایندا انفارمیشن کونی۔ ہاں، الٹاس۔ کیڑھی گݙی ہے جی اے؟ اے جی الٹاس ہے جی 1.6۔ تے کتنے پیسے بھرائے وے؟ حرام 36 لاکھ روپے۔ حرام حلال پیسے نہیں کرائے؟ نہیں، نہیں۔ حلال کیتے پیسے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں طارق پٹھان دی گݙی۔ آؤ جی۔ ݙکھا، ݙکھا۔ گݙی دے نال کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارکباد۔ خیر مبارک۔ ممتاز شام ݙیندا، تساں 2016 ماڈل یوٹیوب وچ گݙی گھدی ہے۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے جی۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارکباد۔ اوئے ارشد فون کونی کیتا۔ ہاں، تے میں تاں ݙساں تاں کھڑا، ارشد فون کیتا، میں کونی چایا۔ وت اے ہݨ تہاکوں آپ کوں ٹھیک کرݨی پوسی۔ یا کہیں ٻئے the number ݙے چا۔ اچھا، کھڑ ہک منٹ، میں پہلے اپݨا اے تاں گݙی تاں ݙکھا کے۔ جی۔ اچھا، جلو، خان صاحب۔ ہاں، جلو۔ اچھا، خان، میں تاں اوندا نمبر ݙینا، بلال the number ݙینا۔ توں بلال the number نہ ݙے نا، توں ڳالھ کر چا۔ ہاں، اوکوں یعنی سر گھنا۔ ہاں، اوکوں سر گھنا۔ ٹھیک ہو گیا۔ اسے دے نال ہی ممتاز شام اور طارق خان پٹھان کوں ݙیسو اجازت۔ تے اساں ویندے پئے گانے سہرے دے اتے، گانے سہرے دی تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں تے اس توں بعد تہاکوں طریقے ݙسیسوں یوٹیوب تے کیویں کماوݨے، زیادہ سے زیادہ مہینے دا تقریباً 40,000 روپیہ۔ اوئے۔ ہاں۔ مہربانی۔ ٹھیک۔